کیچ ءِ دمگ تمپ ءَ ہم ہور ءَ پد دگانی سرا ءُ دمکانی تہا آپ اوشتاتگ۔ چرشی سبب مہلوک جیڑہ ءُ جنجالانی آماچ اَنت۔ نوک جوڑ بوتگیں دگ بازیں جاہاں پرشتگ اَنت۔ بچارت رپورٹاں۔ گوستگیں شپا ضلع کیچ ءُ مند ءَ مزنیں ہور بوت۔ ہورا چہ نہنگ کور ءَ مزنیں آپے آرتگ۔ آپ ءِ سوب ءَ پاک ایران سیمسراں چہ آؤکیں گاڑیانی روگ ءُ آہگ بند بوتگاں۔ تمپ سٹی ءِ لنک روڈ لہتے روچ پیسر جوڑ کنگ بوتہ ءُ ہور ءِ سوب ءَ لنک روڈ پرشت ءُ پروش ءِ آماچیں۔ تمپ ءِ دمگ میر آباد ءُ دازن ءَ ترندیں ہورانی سوب ءَ بازیں لوگانی چاردیواری کپتگاں۔ تمپ ءِ توکا یہ کہ موسلادھار ہورے بیتا و باقی نقصانات بھی سک باز بیتا، مخلوقاتانی کچا کمرہ ممرہ، پسیل، دیوال میدہ بازیں نے کپتا۔ او مئے وتی نظر آباد گاؤں ءَ داں بازیں بند استاں یا دگہ گونڈیں گونڈیں نقصانات باز بوتاں۔ ما گوں سرکار ءَ گزارہ کنیں کہ مئے نقصاناتانی عوض ءَ مارا بداں۔ اے درائیں علاقہ ہور بوتا، تمپ، تحصیل تمپ، نظر آباد، بالیچہ، اے درائیں علاقہ بازیں نقصانے بوتا، بجلی ہم نیستیں۔ اے ہورا مارا درستاں نقصان داتا، لوگ مئے پروشتگاں، جاگہ مئے پروشتگاں، لوگاں جاہ بلائیں بلائیں کھنڈ جتا۔ بایدیں اے جاگہ سرکار مارا مرمت کن بدا۔ ہور ءِ سوب ءَ تمپ ءُ مند ءِ بازیں فیڈر بند بوتگاں۔ گومازی ءُ بالیچہ فیڈر ءِ لین 12 کلاک ءَ پد اتکگاں۔ اے ساہت ءَ مھلوک کوراس بوتگاں۔ وش نیوز، تمپ۔